سلام سلام تخاتلتلتنا أمو العالم تنورو تجارفتو تجارو همني أخم دحنا دخم أنا دحنا إيه إكزابير مسجن أنا همز السلام للأخوة سلام تليلي ما يخلق زيت صلاة يو لك عبيتي أم بأركس نايل مع أنتي بدينا أنجا فيديو إحزنا لهم مثلا هنا مسمن مس عالم برهانو مالتيو سلام باليوم حلا سلام أخواتي همي هاتهم سنة دخاتهم حنا هنا زجاجة مسجن صراحة ما بولت عينك همي هاتهم حنا دخاتهم إحنا هنا كوريس فمالتيو بتلي أب سدت أب عد عرب دواي كويت زرو أب سدت دنخن بحفشة هم يدخل دخن دحنا دخن أنا مدام صراحة ما يبلا كله لا تنكر خنديو لا برتع خنديو أنا دحنا إكزابير مسجد لا قبضنايو مس عالم مالتيو زرو خزي تمرتي لا تودعيو عالم لبزح تمرتي يا بالله مالتيو زرو دحنا إنا لنا ساتم خامي ساتم خامي إني أخو دحنا دفهم ها كان زخ قرشي نعلي همني وي أتهم غيدو كاشي أتهم غيد كاش ديله أتي ويني ودي أتهم غيد همني همني دو زاتن هندك خان همني تأجل همي مالك يلي ويلي ويني ودي كاش ديله مرئي فلتي بيزوي بتعمي درجة سلست ورحنا خلت ورحنا جورناس كاش سئلنا إننا ويلي لا عصرت شحلا ماي لا بانك تحلف لي شعن تشحك كشحك قطع يلي شحقة نقدي يلي أنا حدا عصرت شحلا أكاونت خلا خلص شعن تشحق فقر ختني يا ما خدها من نشخي يلي حونت كويت بلس يلي وينو قدي بس ما همزي إلى اللي بتقرأي درجة سلست ورح خلت ورح خوينو جبري إثيوبيا بك هزبي قرشي مجزا قرشو مجزا هفتو قرشي سؤن لله بك حرستاي تراي يشط لهم دعاده تم جبر بنتك شقد حدا مهرجن مثالي موبايل بانك دنوجن أي شيء بنا سكري هون دخنا يكون شغط موبايل بانك حلف له مالتي سو أنا جن أوزع العجن أو عالم جن قرشاجني كشان نيدو يلي تهم نيدو أنا حد كوت صبوا جزيت موت صبلك حونتنا لعبيد خير دلها من الشك حلف الخير فقط بسمع أتي زاوز النقرشي زاوز النخازي عصرت أشياء إذا عصرت أشياء بتعمي أنا فقطنا لله أبدنا حزنا جالس هاي نفتي بك كاشيس هزبس حزاي فتي أنا كو أكزابير مسجن لقامش كامس تخونا لا ألا ما تأخيره قامش لدول هو خداني حس يزت 100 شيء خلته 100 شيء يكون 300 شيء يكون بموبايل بانك يده حلف موبايل بانك نهني ما نيجوا أنا أوسك خيدك كاش يسألني شح خلته شح 3 شح سكا 10 شح يسألني أنا أكزابير مسجن سبلا يتلاقى سيف تخايو زاوير مسجن بسوشيال ميديا الفولتوني أو كرام من الجريتات النو خيدة وده عندهم دات أنا بدني كن بتلي حرس تاخد موبايل دي ولو ها ولا زادك موبايل كوزا خشف كود موبايل بانك هو يجن لي ولا خا مهور حدا من قصة رحتني كتكم خليه لي ولا جن بتعمي تساقينه قرشي لبها الكاش لبها لي يلي أبز جن مجمريا جن أبزرنا كاش سلزي بك حامني منم قبل يخلين على موي هذا خلته سلسته حمشته شدشته شوعته شمنته عنته 10 هذا 10 سلسته 10 10 شوعته 10 شمنته 10 عنته 10 حدا 10 خلته 10 سلسته 10 ربعتي 10 حمشته 10 شدشته 10 حمشته مالت حمشته شح وزرو هذا حمشته شح خزي 4 شح يختل لهن مالت يزو ترفقي حدا خلته سلسته 4 حمشته حتى شو منتج عند 10 حدا 10 سلسته 10 4 10 حمشته 10 شو عدته صار شو منتزي قلت ميتيو حدا يحس له هو صار شو عندي 10 حدا 10 خلته 10 سلسته 10 4 10 حمشته خلته حمشته شح خذ حدا شح خطوسدين كي 4 شح انا ما لي رايهم حمشته شح كل خلا بموبايل بانكيس 4 شح تبني شح تنقد لي مالتي بس تستوصده انا اب سعود لهالخو بطورنت غزي اسرع شحلا اخنا له 10 شحر ولا تملا قريو دلدالو 10 شحر عيالنا الهوم لهالليو بطميت كيموتو عيالنا لا غورنا جنرنا انا جنزبي نقف دوخو بشعاتي مغنياتوس ولا رخاص قرش لها للناس سان قرش كيموت زقل عزالكو شعو قرش انتحر لي اخوكو تموت نورايا برحه مالتي شعو كن اسرع شحلاونا يوم 10 شحر عيالنا 10 شحر على تملا قريو نو خزل لدن خونتات اب تግራይ
ኣብ ትግራይ ድንሆ ኩነታት በተለይ ኣብ ትግራይ ኣብ ኣዲስ ኣበባ ምናምን የለ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ትግራይ ድንሆ 10,000 ላ ሞባይሎም ትሕልፈሎም 9,000 ይሁኻ 1,000 ቅርሺ ይነጉድልካ ኣብ ሓደ ለ 10 ትዎም 2,000 ያቁሪ 8 ይሁኻ ኢና እንድዒ ኣምላከ ይሆይ ኣማኻይዶ ጽቡቕ ግዜ ምጸልና ኧረ በስመ አብ ብኸዚ ወቅት ስደት ኣምሃለኹ ይዳብል እውነት ኩነታት ብጣዕሚ ለፍርሕ እዩ ባይዘወይ ኣሕዋተይ ጸሎት ጎሪእኹም ብጣዕሚ ማለት እዩ እግዚአብሔር ብጽዋ ክሓልፍ በቃ ሃብ ንፋስ ብን ውልክ ኸዲ ጎረዳሚ እትለለ ኩነታት ኸዚ ብጣዕሚ ለፍርሕ ኢና እግዚአብሔር ኣምላክ ባዕሉ ላድየብና አቡሉ ይስለዶ ብወረይ ቅረ ክብል ይፈቲ ኣብ ትግራይ ለለ ኩነታት ግን እዚ በቃ ሃፍታም ላብድኻ ደቀገረሉ በቃ ገንዘብ ኣብ ባንክ ሃሊካስ ታይሞ እንድሕር አውፅኻ ገንዘብ ሃም ድሌትካ ደሸቀጥካሉ ደይገዛእካሉ ምንም ዋጋ የውዲ በቃ ድኻይ ሃፍታም ማዕረ ይኮይና ኸዚ በቃ ሓረሳይ በቃ ጥራይ እዩ ድሸጥሎ ካይማ ኣብ ባንክ ይሃልዮ ቅርሺ ሞባይል ባንክ የውላ ሃመይ ጎርማ ክሕልፍ ትኽእል ኸዚ ለላ አጋጣሚ ምርጫ ዕለት 22 ነው ይመስለኒ ዱ ዓጽሙኒ በቃ ድሕር ምርጫ ይድኽፈት ራስ ትራንስፈር ላትገበረ ነው ኸዚ ኣነ ላብ ሙለብርሃን ክሕልፍ እንድሕር ኮይነ ቅርሺ ባንክ ኸይደካ ትሓላልፍ ክኽእል የካውፅ የደ ይኽእል ካሽዳ ለለም ትሕልላፉ ዓጽሙኒ ማለት እዩ እዛ ምርጫ እስከ ተረጋጋዕ እዛ ምርጫ ከተሓልፊ ብጣዕሚ ጸሎት ያድልየና እዩ ኣብ ስደትና ክንሕዋተይለ ጸሎት ጎርልና ኢትዮጵያ ትግራይ ዓድኹምስ ጸሎት ጎሩ ጸሎት ንገብር ክብል ይፈቲ ብዝተረፈ ዛ መልእኽቲ ዛ ፈረድ እንህዋ እንድሕር ኮይና ብጣዕሚ መልእኽቲ እያ ደስ ትብል እያ ትብላ እንድሕር ሃልኸን እስቲ ላይክ ጎሩ ኣነ እንድዒ ወሳብስክራይብ ለጎሩ ዛብ ዝነኽስ ኣብ ትግራይ ለለ ኩነታትስ ንስራሕ ኢዶ ብለያ ኢደ ዓለምና ቅርሺ ሓዝሞ ሃብ ንክብለከ ገለ ተባሃህልና ኢና መልእኽቲ እያ ኣብ ትግራይ ለለ ሓደ ሕዋተይ ኣይትርዳእ ኣለኽን በተለይ ደኣነ ቃምሽ ስለዝሸጥ ኣለኹ ቦፍ ናይ ባህል ራያ ክዳውንቲ ስለዝሸጥ ኣለኹ 3,000 4,000 5,000 ምስ ናኣትካ ኣካውንት ንልእኸልካ ቅርሽማ ኣውፅኽን ዕያል ንሃብልና ትብለኽን ሓደኽን ትርዳእ ኣለኽና ሓደኽን ትደለ ኩነታት ኣይትርዳእ ኣለኽን ኣይ ካውፃ ይኽእል ቅርሺ ቃምሽ ግን ኣብ ስለለሎ ይሆ ኣብ ስለለሎ ክዳውንቲ ሽግር ይውሊ ኣነ እቲ ድመረጽ ክዳውንቲ ካብዛ ልዕለ ኣይክወስድ ድኽእል ኣነ ለለ ወላ ቆቦ ዋጃ ይኹን ወላ ኮረማ ላማጣ ይኹን ገዚአ ክዳን 50,000 100,000 ይኹን ብሞባይል ባንኪ ስለዳ ተሓላልፍ ካሻብ ኢደይ ክሕዝ ኣይኽእል ተወሰነ 4,000 5,000 ዛቶን ኸዚ 5,000 እየን በቃ ዛቶን ካብደ ኣይፈልይ መስፈሪ ኸዚ ካብ ሓሸንገላ ምኾን ኸዚ 2,000 ይድውድኡ ለትራንስፖርት ኣብዚ 2 ወርሒ ውሃም ኮይን ዳም 600 ቅርሺ እናረ ተኸዲ ተኣቲ ኸዚ ግን 2,000 ኮይና ግደታ ቅርሺ ካብደ ኣይፈልይ መስፈሪ ሱቅ ላኸድኹ ትራንስፈር ይገብረሎም ወዲያው ብደቃ ወዲያው ካሽ ይሁኒ ተመስገን ኣነ እኮ እግዚአብሔር መስገን እንደ ገበሬ ኣቦና ኣቦታትና ሳቅዮም እንድነዩ ጣዕም ሰብ ሸግሩ ወይ ድንሆዋ ዕጽዋን ክባን ይብሃሉ ኣነ እኮ ዕጽዋን ክባን ኣብ ስደት የጸንሐ በቃ ታባዕለ ዕጽዋን ክባን ያመጻድና ይድብሃሉ ቅርሺ ስለተሸገረና ዋናው ገንዘብ እዩ እግዚአብሔር አምላክ ሰላም ያንጸልና ጽቡቅ ጊዜ ያንጸልና እክል ፈቲ ብተረፈ በጣም ይውል ፈቲኩም እንድሕር ዳኣት ሞችኩም እዚ መልእኽት እዚ እንድሕር ትሞችኩም ላይክ ጎሪእኩም እና ያቀኒልና በጣም የና ንፈቲኩም ማለት እዩ አይ ላቭ ዩ